السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیانی جمر شمے سرا ساہیل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا پدا ما شمے واسطہ یک نوکیں ویڈیو آرتا جوڑ کنگایاں۔ بلے اے ویڈیو ء شروع کنگا ساری اگاں شما مئے چینل سرا نوک اتکگیں گڑا مئے چینل ء لائک، شیئر، سبسکرائب بکنیں۔ او اے ویڈیو سرا یک لائکے ہم الما بجنیں، پرچا کہ یکیں لائکے ء شمارا ہچ نہ بی، بلے مارا سکیں بلاہیں دلبڈی یے رسی۔ گلیں چاروکاں، بیائیں مرچی بندات کنیں وتی اے ویڈیو ء۔ ویڈیو چو اے وڑا ایں کہ استاد شاہ جان داؤدی ء کہ آئی ء وتی پیت بند نمبر 17 یعنی کہ محفلی پروگرامے بوتا، آئی ء جتا ہپت چوکی ء پروگرام و شنگ و تالان کتا بی ایم سی پروڈکشن ء، و آ سن بوتا سن 2005۔ و نوں ما شمار سرپدی دیں کہ آئی شعر کجام کجام و شاعر کجام کجام بیتگاں۔ شعر چو اے وڑا ایں، سائیڈ اے توکا من موالی من شرابی، و شاعر بوتا عارف عزیز، جتا شاہ جان داؤدی ء۔ دگہ شعرے بیا دلبر بیا حیراناں من، شاعر بوتا زبیر مختار، جتا استاد شاہ جان داؤدی ء۔ دگہ یک شعرے یل دے یل دے منا، من یک ابدالی آں، شاعر بوتا سلیم ثابت ء و جتا استاد شاہ جان داؤدی ء۔ دگہ یک شعرے تئی دوست ء چوڑی، شاعر بوتا سالم احمد صالح، جتا استاد شاہ جان داؤدی ء۔ دگہ یک شعرے منی دابانی لیلا، شاعر بوتا اسحاق خاموش، جتا شاہ جان داؤدی ء۔ دگہ یک شعرے بیا بیا ہو دلے بند، شاعر بوتا عارف عزیز، جتا استاد شاہ جان داؤدی ء۔ دگہ یک شعرے تئی بالاد ء نازرکیں نام ہدا، شاعر بوتا ارشاد پرواز، جتا شاہ جان داؤدی ء۔ دگہ یک شعرے تئی چماں کماریناں، شاعر بوتا اسحاق خاموش، جتا استاد شاہ جان داؤدی ء۔ او ایس کہ آروس بوتا چوکی ء یا سالونک نام بوتا صمد جان بلوچ، تاوانکار رضوان میوزک چہبار، عبید عزیز میوزک فیردان۔ گلیں چاروک گوشداروکاں، اش ات استاد شاہ جان داؤدی کہ آئی ء وتی یعنی کہ نوار 17 یک محفلی پروگرامی ہپت چوکی ء جتگ و آ سن شنگ و تالان کتگ ات، وتی نوار سن 2005 ات، شنگ و تالان کنوک ات بی ایم سی پروڈکشن۔ اے وڑیں ویڈیو چارگ واسطہ مئے چینل چرے توارا لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مبریں، پرچا کہ ادا شمارا نوکا چہ نوکتریں ویڈیو پہ ٹیم سرا دست کپی۔ سلامت باتیں۔